فلمی چمشانک چون نبیسگ بی؟ ذوالفقار علی زلفی۔ بلوچی زبان ءَ فلمانی سرا نبیسگ ءِ دود نہ بوگ ءِ کچا ایں۔ فوتائیں نبشتہ کار ہم اے بنگپ ءِ سرا نبیسگ ءَ مان گیشاں ءُ جست کناں کہ فلم ءِ سرا چون نبیسگ بی۔ بلوچی ردانک نبیسانی مستریں بہر گوں لبزانک ءَ بندوکیں۔ بژن اے نبشتہ کار ہم سک کم اَنت۔ لبزانکی نبشتہ کار ءَ فلم ءِ نیمگ ءَ آرگ گران ایں، داں وت ہدوک مہ بی۔ پمیشکا بلوچی ءَ فلمی لبزانک ءِ ہورکیں پڑ ءِ پر کنگ ءَ وہد لوٹی۔ امیت کناں وہدے ہمراہی ءَ اے پڑ ہم چو شاعری ءُ آزمانک کاری ءِ رنگ ءَ وتا محکمیں رنگے ءَ دیما کاری۔ من مارتگ آ مردم کہ فلمانی سرا نبشتہ کنگ ءَ دلمانگ اَنت، آیانی دیما دو اڑ اَنت۔ یکے مارا فلمی تاک ءُ ماہتاک نیست، گڑا ما وتی نکاناں کجا شنگ بکنیں؟ دومی، فلم ءِ سرا نگد، چمشانک، دیدانک، پٹ ءُ پول یا اینالائز چون نبیسگ بی؟ اولی اڑ ءِ گیشینگ ءِ ہاترا فیس بک ءِ تہا لہتیں فلم دوستانی نیمگا چہ باسکوپ گروپ اڈ دیگ بوتگ۔ نبشتہ کار وتی نکاناں اے گروپ ءَ شنگ کت کناں ءُ پدا حال احوال ویب سائٹ ءَ ہم جار جتگ کہ ما اے نکاناں وتی ویب سائٹ ءَ شنگ کنیں۔ بزاں جاگہ ءِ مشکل مزنیں کساسے ءَ گیش ءُ گیوار بوتگ۔ نوں کیت دومی اڑ۔ لوٹاں اے اڑ ءِ سرا دو گپ بکناں۔ اینالائز ءُ پٹ ءُ پول چوش کہ سک باز پوتائی لوٹاں۔ پمیشکا منی ہیال ءَ ہنوں ایشانی سرا دلگوش دئیگ ءِ وہد نیتکا۔ پدا ہم کسے کنگ لوٹی، آئی ءَ ہزار رند ءَ شاباش ایں۔ فلمے ءِ سرا نگد کنگ یا وتی دیدانک ءَ ایر کنگ باز گران نہ ایں۔ نبشتہ کار کمو کوشست بکن، آ زوت وتی راہ ءَ در چت کنت۔ جہل ءَ ہمے راہ ءِ سرا دو گپ کنگ بوتگ۔ ہندوستان ءِ film and T V institute پونہ ءَ نگدانک یا چمشانک نبیسگ ءِ 11 ٹپس گوشتگ۔ امریکہ ءِ نیویارک فلمی اکیڈمی ءَ نو ٹپس دیما آرتگ۔ فرانس ءِ نامداریں فلمی استاد واجہ جین ڈویسٹ ءَ 10 ٹپس گوشتگ۔ من اے دراہینانی ٹپساں یکجا ہوار کنگ ءَ اوں دانکہ پہ مارا راہے در بہ۔ کلاں پیش پہ نبشتہ کار ءَ ہژدری ایں آ شریں چاروک ءُ شریں وانوکے بہ بی۔ داں نبشتہ کار شر شریں فلم مچاری، آئی ءِ دیدانک محکم نہ بی۔ شریں فلمے ءِ چارگ ءَ آ سوجکاری، ازمکاری، سینماٹوگرافی، سراچکاری ءِ وڑ وڑیں رنگ گندے۔ ایشانی گندگ ءَ آئی ءِ دید شاہگانتر ءُ جہلانکتر بوان بی۔ فلمی نبشتہ کارانی وانگ ءَ چہ آئی ءَ ایدگرانی دیدانک دست کپاں۔ چہ ایشی ءَ آ وتی نبشتہ کاری ءَ گہتر کنان کن۔ کجام ہم فلمے ءِ سرا نبیسگ ءَ پیسر نبشتہ کار کم چہ کم یک برے آ فلم ءَ نگدی چم ءَ بچاری۔ فلم ءَ دو رند ءَ چارگ ءُ انگت شرتریں، بلے چوش کہ دو رند ءَ چارگ باز وہد بارت ءُ بگندے نبشتہ کار پہ ایشی ءَ تیار مہ بی۔ پمیشکا اولی رند ءَ نگدی چم ءَ چارگ ءِ کوشست کنگ لوٹی۔ اگاں فلم چارگ ءِ نیام ءَ آ ہاسیں سیکوئنس یا سینانی نوٹس بزیری، انگت بہتریں۔ نوٹس گرگ نبشتہ کنگ ءَ سک باز کمک کنت۔ نبشتہ کار کجام ہم فلمے ءِ سرا وتی دیدانک ایر کنگ ءَ چک ءُ پد مہ بی۔ بزاں اے پگر مہ کن وانوک چے گوشاں، باریں چی ری ایکشن کئے، باریں منی دیدانک قبول کنگ بی یا نہ بی۔ چوشیں پگر کنگ ءَ نبشتہ کار دیم ءَ شت نہ کن۔ نبشتہ کار وتی گپ ءَ گوں دلیل ءُ دروراں بکن۔ ہچ ریا ءُ رو کنگ ءِ ضلورت نہ۔ الم نہ ہر کس گوں نبشتہ کار ءَ تپاک بداری۔ دیدانکانی تپاوت مزنیں چیزے نہ۔ نبشتہ کار بیت بگوشی اے فلم ءِ پلاٹ پرچہ نہ وشیں، ازمکاری چون شریں، سینماٹوگرافی ءِ تہا چے نزوری ایں۔ بگندے یک نبشتہ کارے سینماٹوگرافی یا سراچکاری ءِ تکنیکاں شر شر سرپد مہ بی۔ اے نبشتہ کار گڑا آیانی سرا گپ مکن۔ ہرچ نبشتہ کارے ءِ وتی پڑیں۔ یکے اسکرین پلے ءِ سرا گیشتر دلگوش داں، دومی ساز ءُ زیملا گوں حب بی، سیمی تکنیک ءِ سرا باوست کن۔ پمیشکا نبشتہ کار پہ ایشی ءَ وتی ہونا مچوسی کہ من تکنیک ءَ سرپد نہ اوں، پمیشکا من ءَ نبیسگ نہ لوٹی۔ چونائی ءَ پلم ءَ نگدی چم ءَ چارگ ءَ باز چیز آ وت لام لام ءَ سرپد بوان بی۔ آ وت گندی کہ پلان پلم ءِ تہا سینماٹوگرافی ءُ سراچکاری چوشا، پمیشکا پلم شرا۔ ادا چوش نہ ایں، گڑا الم اے پلم نزوریں۔ شریں پلمانی چارگ وت نبشتہ کارا سوج دیان کن۔ نیویارک فلم اکیڈمی ءَ یک پوائنٹے دیما آورتا۔ منی ہیالا اے پوائنٹ ءِ سرا سک باز دلگوش دیگ لوٹی۔ آ پوائنٹ اشیں کہ نبشتہ کار باید بزاں من پہ کئے نبشتہ کنگا آں۔ پہ لس چاروکا ڈلگیں تکنیک باوست ارزش ایر نہ کناں۔ مائز ان سین، ڈیکوپیج، مونتاژ، کیمرہ اینگل، اے دگہ تکنیکی باوست لس چاروک ءِ درد ءَ نہ وراں۔ آ اے باوست ءَ سرگوز کن۔ اگاں نبشتہ کار پہ پلم ساچی ءِ ماہتاک ءَ نبیسگ ءَ انت، گڑا وا ہو، چوشیں باوست ضروری انت۔ بلے اگاں آ باسکوپ ءِ نبشتہ کار انت، گڑا چوشیں باوست نہ پہ آئی ءَ نپ انت، نئے کہ وانوک ءَ چیزے دات کناں۔ ہمے رنگ ءَ فلم ءِ سرا لیکہی باوست ہم ہر کجا کنگ نہ بیت۔ اگاں نبشتہ کار ءِ وانوک سیاسی جہدکارے یا انٹلیکچوئل ٹکے، گڑا ڈلگیں شاہزانتی باوست کنگ لوٹی۔ بزاں فلم ءِ سرا مارکسی باوست، فیمنسٹ دیدانک، لبرلزم، مذہب، چاگردی ریس ءُ پریس ءُ بگر ءُ بدار گپ ءَ گونڈ گراں۔ نبشتہ کار باید بزانت من پہ کیا نبشتہ کنگا آں۔ ایشی ءَ چہ آ وتی وانوکاں ہم گیشتر کنت ءُ وانوک ءِ گورا وتی گپاں ہم سر کت کنت۔ ڈلگیں تکنیکی باوست نہ کنگ ءِ مول ءُ مراد اے ہم نہ انت درائیں تکنیک سرگوز کنگ بہ باں۔ نہ، ہچبر نہ۔ نبشتہ کار باید سوجکاری ءِ شر ءُ ہرابیاں دیما بیاری ءُ لس وانوک ءَ ایجوکیٹ بکن، بلے اے ڈلگیں باوست مہ بی۔ سوجکاری ءِ ڈلگیں باوست ہمودا کنگ شریں کہ اودا فلمی زانوگراں لس چاروک ءِ واستا سرسری ءُ زنڈیں زنڈیں گپ ایر کنگ بہ باں۔ ہمے رنگا سینماٹوگرافی ایں۔ نبشتہ کار اگاں گد ءُ پچانی کاسٹیوم ءِ سرا ہم گپ بکن شریں۔ پہ درور نبشتہ کار بئیت بگوشی واجہ شاکر شاد ءِ فلم بلوچ آباد ءِ کارست سناٹا نہ لوگ است نہ ماتگوار، پدا ہم آئی ءِ کاسٹیوم ءُ ہلک ءِ میر ءِ کاسٹیوم ءِ یک انت۔ اے ردی انت۔ چوشیں چیزانی سرا وانوک ءَ ایجوکیٹ کنگ شر انت۔ نبشتہ کار فلم ءِ ازمکاری ءِ سرا الم دو گپ بکن، پرچہ کہ ہرچ فلم چاروکے یک دوستیں ازمکارے الم بیت۔ وہدے نبشتہ کار ازمکار ءِ ازم ءِ شری ءُ ہرابی ءَ دیما کاری، وانوک آئی ءَ وانگ ءِ نیمگ ءَ دلگوش داں۔ دانکہ بزاں منی دوستیں ازمکارے ءِ باروا اے نبشتہ کار ءِ دیدانک چی آں، یا اے فلم ءِ ازمکار ءِ کارا اے نبشتہ کار چون ریس پریس کنگ ءَ انت۔ ہمے رنگ ءَ نوکیں ازمکاری ءِ سرا نگد کنگ ہم وانوک ءَ دوست بیت۔ وانوک زانگ لوٹی کہ اے ندکار ءِ نوکیں ازمکار ءِ باروا چی ہیال آں۔ باجن ءُ بامرد چوش کہ فلم ءِ مرکزی کارست آں، پمیشکا آیانی کردار ءِ سرا گپ کنگ نبشتانک ءَ واناکتر کن۔ نبشتہ کار کوشست بکنت نگد، چمشانک یا دیدانک نبیسگ ءَ فلم ءِ کسہ ءَ پدر مکن۔ تہنا یک سرسری چمشانکے بدنت ءُ آئی ءِ تہا نیم گپ بکنت ءُ نیم مکن، دانکہ وانوک فلم ءِ شوہاز ءَ در بئیت۔ سرجمیں کسہ ءِ گوشگ وانوک ءِ سرا ظلمے۔ نوں پہ وانوک ءَ آ فلم ءِ چارگ ءُ نہ چارگ یکے، نبشتکار باید وتی وانوک ءِ ہیال ءَ گور بہ کن۔ اے چیز نبشتہ کار ءُ وانوک ءِ سیادی ءَ مھکم کن۔ کسہ ءِ پلاٹ ءِ نزوری بلے شون دئیگ بہ باں۔ اے نزوری انچوش دیما آرگ بہ باں کہ کسہ ءِ جند پدر مہ بی۔ نبشتہ کار نبیسگ ءَ رند وتی نبشتانک ءَ یکبرے پدا ایرت بچاری، بگندے آئی ءَ روانی ءَ اہم چیزے بے ہیال کتہ۔ بگندے باز جاہ ءَ ردیں چمشانکے داتگ، بوت کنت باز جاہ ءَ املا ردیں، بوت کنت لہتیں گپ نبیسگ نہ بوتگ انت۔ ایشی ءِ امکان ہم است۔ دوبرہ چارگ جملہ شرتر بوت انت یا نبشتانک ءِ کرافٹ گہتر بو، ایرچاری نبشتانک ءَ براہدارتر کن۔ نبشتہ کار ہچبر وتی نبشتانک ءَ انچوش پہ دیم چاپگ ءَ راہ مہ داں، اے پہ نبشتہ کار ءَ تاوان آورت کن۔ پہ فلمی نبشتہ کار ءَ زبان سک باز ارزشت ایر کن۔ زگریں بلوچی کارمرز کنگ نبشتانک ءَ گران کن۔ وانوک تچی۔ گہتر اش انت پہ لس وانوک ءَ آسانیں زبان کارمرز کنگ بہ بیت۔ گرانیں لبز آرگ ءَ نبشتہ کار وت وا بگندے گل بہ بی کہ من شاہکار کتہ، بلے آ دلجم بہ بی پہ وانوک ءَ آئی ءِ گورا ہچ نیست۔ نبشتہ کار ءِ مول وتی دیدانک ءَ سر کنگ بہ بی، نے کہ زبان زانتی پیش دارگ۔ زبان زانتی پیش دارگ ءِ کوشست نبشتانک ءَ کشی۔ چوشیں نبشتہ کار ہچبر وتی وانوکاں گیشتر کت نہ کن۔ زبان آسان بی، وانوک باز باں۔ ایشی ءَ چہ نہ تہنا فلمی لبزانک رودوم زیری، بلکیں بلوچی ءِ وانوک ءُ نبیسوک ہم گیش باں۔